Bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Nous sommes venus avec une nouvelle vidéo inshallah. واليوم غادي نشرحوا l'origine du système solaire وهو اصل النظام الشمسي. لقيتكم واحد الفقره اللي غنقراها عليكم من بعد غنشرح لكم شنو هو اصل النظام الشمسي. Origine du système solaire. Il y a 1 milliard d'années avant les formations de planètes du système solaire, il y avait une nébuleuse comparable à un nuage de particules aussi diffuse que la fumée et qui gravitait autour d'une jeune étoile, le Soleil, en formant un disque, un peu comme les anneaux astéroïdes de Saturne. Les particules commencèrent à s'agglutir parce qu'ils tournent de la même façon autour du Soleil, mais entrant fragments en collision les unes avec les autres. Finalement, ces particules grossirent suffisamment pour commencer à s'attirer mutuellement par gravitation puis elles grossiront encore. كيقولوا لنا في هذه الفقره هذه باللي قبل مليارات السنين وقبل ما تكوننا الكواكب والنظام الشمسي كان هناك واحد السديم، وهذا السديم هو بحال السحابه، يعني كاين نجوم وكيجي لنا واحد السحابه فيها واحد الجسيمات منتشره بحال الدخان واللي كتنجرف حول النجم كيدور على شكل واحد القرص. وباش نقربكم من كتر كيشبه الحلقات ديال الكويكب زحل، كتلقاو كويكب زحل وداير به واحد القرص، وهذا القرص فيه واحد الجسيمات كتجمع مع بعض البعض، من بعد انقلبوا كاملين بواحد الطريقه على الشمس، ولكنهم من بعد صدموا مع بعضياتهم، وفي نهايه المطاف خلقت لنا واحد الجسيمات كبيره بما يكفي باش يبداو لنا في الجذب ديال بعضياتهم البعض بشكل جاذبي، ومن بعد كبرت بزاف. غنشرحوا دابا شنو هي سوبرنوفا. Une supernova va s'étendre sur des centaines de milliards de kilomètres. Dispersant de le million interstellaire, les éléments lourds fabriqués durant la vie de l'étoile et au cours de son explosion. Ces éléments lourds vont constituer les futures planètes telluriques comme notre Terre. Le Soleil, les planètes et les étoiles, ainsi que tous les corps stellaires qui forment notre système solaire sont le résultat de la récondensation d'un nuage de poussière cosmique. كيقولوا لنا في هاد السوبر نوفا باللي هي كتمتد على المليارات من الكيلومترات وكتشتت في واحد الوسط بين نجمي من العناصر الثقيله المصنوعه، وخلال الحياه النجم واثناء الانفجار هاد العناصر الثقيله اللي ذكرنا كتشكل واحد الكواكب تلوريه مستقبليه بحال الارض والشمس والكواكب والنجوم، وكذلك جميع الهيئات النجميه اللي كتشكل النظام الشمسي ديالنا، واللي كتكون هي نتيجه لواحد اعاده واحد السحابه من الغبار الكوني. هاد الوثيقه هذه كتبين لنا كيفاش كتطور السحابه بين النجوم. في الاول كتكون عندنا سحابه بين النجوم، موراها كتنشأ لنا واحد الهيئات صغيره، موراها كيجي تراكب كوكب، ومن بعد كيجي قصف ولا نمذجة السطح بواسطه قصف النيزك، وفي الاخير كيوقع لنا واحد التمايز داخلي وواحد التفريغ. اخر حاجه اللي غنقراو في هذا الفيديو هي فورماسيون دون بلانيت، تشكيل الكوكب. On estime qu'il y a 4 milliards d'années et c'est l'effet de l'explosion d'une supernova qu'au début la condensation et l'effondrement gravitationnel d'un vaste nuage interstellaire formé de gaz et de poussière et qui aboutit à la formation d'une nébuleuse originelle. La concentration de la plus grande partie de cette nébuleuse aurait donné naissance au Soleil en quelques millions d'années puis plus loin du Soleil. On assiste à la concentration et l'agglomération à la matière minérale pour former des planètes dites telluriques: Mercure, Vénus, Terre et Mars. كيقولوا في هذه الفقره باللي الكون
كيتقدر ب4 الملايير بالسنين، وتحت تأثير واحد الانفجار عملاق للنجم سوبر نوفا اللي بدا في التكثيف والانهيار والجاذبية د واحد السحابة كبيرة بين النجوم، وتكون من الغاز والغبار واللي ادى لتشكيل السديم الاصلي. وهذا السديم هذا كان التركيز ديالو ادى لظهور الاشعة الشمس خلال بضعة الملايين السنين، ومن بعد بعد الشمس. وتلاحظ ان التركيز والتكتل د المادة المعدنية كيشكل لنا واحد الحاجة اللي كتسمى بالكواكب التلورية، اللي هما عطارد، الزهرة، الارض والمريخ. كنظن غنوقفوا الفيديو هنايا باش ما نطولش عليكم بزاف. باقي ان شاء الله عندنا فيديوهات اخرين. الا كنتوا اول مره كتشوفوا القناه ديالي اشتركوا في القناه وفعلوا الجرس باش يوصلكم كل جديد، وكما العاده اللايك اذا عجبكم وديسلايك اذا ما عجبكمش، وشي تعليق فيه شي حاجه ما مفهومه شي حاجه ما موضحاش. انا حاولت هاد الفقرات ندوزو لكم بالزربه حيت هادو ما يكونش فيهم واحد المشكل، ما يكونش فيهم واحد الاشكال. يعني الفقرات اللي كيتحتاجوا الوقت كنعطيهم الوقت، والفقرات اللي كيكونوا خفافين وما عندهمش واحد الاهميه كندوزهم بالزربه. مهم نخليكم في فيديو اخر ان شاء الله.